नाज़रीन, जैसा कि आप जानते हैं, पूरी दुनिया के अंदर इस वक्त कोरोना वायरस के हवाले से आफत फैली हुई है। हर छोटा बड़ा इसका शिकार है और आफतें इस कदर हैं, बीमारियां अमराज की वजह से पूरी सुपर पावर जो ताकतें हैं वो बेबस नज़र आती हैं, मेडिकल साइंस बेबस नज़र आती है, साइंस टेक्नोलॉजी उसके हाथ पैर फूल गए हैं। तो गोया कि ये ऐसी आफत है कि जो पूरी कायनात की इंसानियत को परेशान कर दिया है। ज़ाहिर है कि इस मौके पे अल्लाह तबारक व ताला की नुसरत और अल्लाह तबारक व ताला पर ईमान और यकीन काम करता है, और ज़ाहिर है कि नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम, नबी आखिर जमा, आपके अनफाज कुदसिया, आपकी अहादीस तय्यबा, आपकी सुनन और आपके मुस्ताबात जो है वो पूरी इंसानियत के लिए हिदायत है। आप जानते हैं कि सही बुखारी शरीफ सरकारे दो आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम की अहादीस का वो मजमूआ है जो किसी तारुफ का मोहताज नहीं, और उसके मुसन्निफ इमाम बुखारी रहिमुल्लाह ताला की शख्सियत किसी तारुफ की मोहताज नहीं। इल्म व फजल का अल्लाह ने उनको वो मुकाम अता किया कि अमीरुल मोमिनीन फिल हदीस कहलाते हैं, और उनकी जो किताब सही बुखारी असल कुतुब इबादा किताब बिल्ला का एजाज़ हासिल कर बैठी है कि कुरान करीम के बाद रूए ज़मीन पर अगर कोई सही तरीन किताब है तो वो सही बुखारी है। सही बुखारी की और जहां कितनी करामतें हैं, उनमें से एक करामत यह है कि सही बुखारी की तिलावत जब की जाती है तो अल्लाह तबारक व ताला दुनिया से आफतें हटा देते हैं, दुनिया से अमराज उठा लेते हैं, दुनिया से ताउन चला जाता है। यही वजह है, यही वजह है कि उलमाए बुखारा, उलमाए समरकंद, उलमाए माहवराओ नहर, इनका तजर्बा है 13 सदियों से उम्मत का तजर्बा है कि जब भी किसी रूह ज़मीन पर आफतें नाजुर हुई, जब भी किसी ज़मीन पर जो है आसमानी कहर टूटा है, तो ये कुरान, ये सही बुखारी शरीफ का कि जब तिलावत की गई, उसका जो दर्स दिया गया, तो अल्लाह तबारक व ताला ने अपनी रहमत से दुनिया से उन आफतों को दूर कर दिया। और एक अरसे से मैं अहले इलम को ये दरख्वास्त करता रहा कि सही बुखारी शरीफ की तिलावत करें, ये कोरोना वायरस आया है लिहाजा सही बुखारी शरीफ की तिलावत मदारिस के अंदर हो, मकातिब में हो, मसाजिद में हो। उसके नतीजे में अल्लाह तबारक व ताला, जैसे 13 सदियों से ये जो है वो मुहद्दिसीन का तजर्बा है कि ये बीमारियां सब की सब उठ जाती हैं, तो यकीनन आज कोरोना वायरस के हवाले से जो आफत उतरी है तो अल्लाह तबारक व ताला इसको भी उठा लेंगे। ज़ाहिर है कि लेकिन अब तक उसके ऊपर कोई खातर खा जो है, कोई ऐसा जो है वो नतीजा सामने नहीं आया। तो मैंने खुद फिर इसका एहतमाम किया और पाकिस्तान के अंदर मैंने 2 उलमा-ए-कराम की जिम्मेदारी लगाई और वो उलमा-ए-कराम उसकी तिलावत कर रहे हैं। चाहे एक जो है हज़रत मौलाना मुफ्ती सिबगतुल्लाह आदन साहब और दूसरे हज़रत मौलाना कारी रिजवान साहब, ये दोनों हजरात जो है ये वहाँ तिलावत कर रहे हैं, और तकरीबन जो है 500-600 सफ़ात तक बुखारी शरीफ की तिलावत हो चुकी है, और वो जो है ये उसकी जो है वो तिलावत जो है रहम टीवी को पर लाइव जो है उसको नशर किया जाएगा। आप राज से दरख्वास्त है कि जब रहम टीवी को पर अनकरीब चंद दिनों के अंदर जब वो लाइव आने लगे, तो आप अपने घरों के अंदर जो है उसको लाइव जो है ऑडियो लगा दें, वीडियो लगा दें, ताकि उसकी गूंज जो है बुखारी शरीफ की तिलावत की पूरे घर बार के अंदर होगी। इंशाल्लाह अल्लाह की रहमत से जो है वो ये कोरोना वायरस तो क्या किसी किस्म की भी आफतें होंगी, उस घर से, उस धरती से, उस खित्ते से अल्लाह तबारक व तआला उन आफतों को उठा लेंगे। इसलिए आप हजरात जो है बिल्कुल मुंतजिर रहें, इंशाल्लाह जो है वो हमारी जो है वो सही बुखारी शरीफ के हवाले से वो तिलावतें मुकम्मल हो रही हैं, तभी जो है इंशाल्लाह वो तिलावत जब उनकी शुरू हो तो आप हजरात जो है ज़रूर उसको खुद सुने भी, और जो वो उसको घर के अंदर बुलंद आवाज़ से लगाएं भी और आगे भी दोस्तों को शेयर करें। जब पूरे आलम के अंदर जगह जगह बुखारी शरीफ की तिलावत जो है आपके टेलीविज़न के ऊपर होने लगेगी, आपके फ़ोन के अंदर होने लगेगी, तो इंशाल्लाह अल्लाह की रहमत से जो वो कोरोना वायरस की कोई हकीकत नहीं है। इस तरह के कितने भी वायरस हैं, सब के सब अल्लाह तबारक व ताला रूए ज़मीन से मिटा देंगे। आमीन या रब्बल आलमीन। हमारे दूसरे चैनल मुफ्ती मुनीर अहमद अखून ऑफिशियल को सब्सक्राइब करें। मज़ीद वीडियोस का नोटिफिकेशन हासिल करने के लिए बेल आइकन को प्रेस करें। वीडियोस को लाइक करें, शेयर करें और कमेंट में अपनी राय का इजहार करना मत भूलें। शुक्रिया। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। किताबुल अज़ान। यहाँ से इमाम बुखारी अज़ान के मुतालिक जो अहदीस मुबारक को बुखारी सहील बुखारी में जमा किया है उनके अबवाब बयान फरमा रहे हैं, और यहाँ से हम उन तमाम अबवाब की अज़ान के मुतालिक जितनी अहदीस हैं हम उनकी तिलावत शुरू कर रहे हैं।
کتاب الاذان. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وبارك وسلم. اللهم صل على محمد النبي الأمي وعلى آله وسلم تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وبارك وسلم. باب بدء الأذان. وقوله تعالى: وإذا ناديتم إلى الصلاة اتخذوها هزوا ولعبا ذلك بأنهم قوم لا يعقلون. وقوله تعالى: إذا نودي للصلاة من يوم الجمعة. وبه قال: حدثنا عمران بن ميسرة قال حدثنا عبد الوارث قال حدثنا خالد عن أبي قلابة عن أنس رضي الله عنه قال: ذكروا النار والناقوس فذكروا اليهود والنصارى. فأمر بلال أن يشفع الأذان وأن يوتر الإقامة. وبه قال: حدثنا محمود بن غيلان قال حدثنا عبد الرزاق قال أخبرنا إبن جريد قال أخبرني نافع أن ابن عمر كان يقول: كان المسلمون حين قدموا المدينة يجتمعون فيتحينون الصلاة ليس ينادي لها. فتكلموا يوما في ذلك فقال بعضهم: اتخذوا ناقوسا مثل ناقوس النصارى. وقال بعضهم: بل بوقا مثل قرن اليهود. وقال عمر: أولا تبعثون رجلا ينادي بالصلاة؟ فقال رسول الله صلى الله عليه وسلم: يا بلال قم فنادي بالصلاة. باب الأذان. مثنى. وبه قال: حدثنا سليمان بن حرب قال حدثنا حماد بن زيد عن سماك بن عطية عن أيوب عن أبي قلابة عن أنس رضي الله عنه قال: أمر بلال أن يشفع الأذان وأن يوتر الإقامة إلا الإقامة. وبه قال: حدثنا محمد هو ابن سلام قال حدثنا عبد الوهاب الثقفي قال حدثنا خالد الحزاء عن أبي قلابة عن أنس بن مالك رضي الله عنه قال: لما كثر الناس قال ذكروا أن يعلموا قال ذكروا أن يعلموا وقت الصلاة بشيء يعرفونه. فذكروا أن يوروا نارا أو يضربوا ناقوسا. فأمر بلال أن يشفع الأذان وأن يوتر الإقامة. باب الإقامة. واحدة إلا قوله: قد قامت الصلاة. وبه قال: حدثنا علي بن عبد الله قال حدثنا إسماعيل بن إبراهيم قال حدثنا خالد الحزاء عن أبي قلابة عن أنس رضي الله عنه قال: أمر بلال أن يشفع الأذان وأن يوتر الإقامة. قال إسماعيل: فذكرته لأيوب فقال: إلا الإقامة. باب فضل التأذين. وبه قال: حدثنا عبد الله بن يوسف قال أخبرنا مالك عن الأعرج عن أبي هريرة رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم قال: إذا نودي للصلاة أدبر الشيطان له ضراط حتى لا يسمع التأذين. فإذا قضي النذو أقبل حتى إذا ثوب بالصلاة أدبر حتى إذا قضي التصويب أقبل حتى يخطر بين المرء ونفسه ويقول: اذكر كذا اذكر كذا، لما لم يكن يذكر حتى يذل الرجل لا يدري كم صلى. باب رفع الصوت بالنداء. وقال عمر بن عبد العزيز: أذن أذانا سمحا وإلا فاعتزلنا. وبه قال: حدثنا عبد الله بن يوسف قال أخبرنا مالك عن عبد الرحمن بن عبد الله بن أبي سعصعة الأنصاري ثم المازني عن أبيه أنه أخبر أن أبا سعيد الخدري رضي الله عنه قال: إني أراك تحب الغنم والبادية، فإذا كنت في غنمك أو باديتك فأذنت للصلاة فارفع صوتك بالنداء. فإنه لا يسمع مدى صوت المؤذن جن ولا إنس ولا شيء إلا شهد له يوم القيامة. قال أبو سعيد رضي الله عنه: سمعته من رسول الله صلى الله عليه وسلم. باب ما يحقن بالأذان من الدماء. وبه قال: حدثنا قتيبة قال حدثنا إسماعيل بن جعفر عن حميد عن أنس رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم أنه كان إذا غدا بنا قوما لم يكن يغير بنا حتى يصبح وينذر، فإن سمع أذانا كف عنهم، فإن لم يسمع أذانا أغار عليهم،
قال فخرجنا الى خيبر فانتهينا الى فانتهينا اليهم ليلا فلما اصبح ولم يسمع اذان الركب وركبت خلف ابي طلحه وان قدمي لتمس قدم النبي صلى الله عليه وسلم قال فخرجوا الينا بمكالتهم فما ومساحيهم فلما راوا النبي صلى الله عليه وسلم قالوا محمد والله محمد والخبيث قال فلما راهم رسول الله صلى الله عليه وسلم قال الله اكبر الله اكبر خربت خيبر إنا إذا نزلنا بساحة قوم فساء صباح المنذرين باب ما يقول إذا سمع المنادي وبه قال حدثنا عبد الله بن يوسف قال أخبرنا مالك عن ابن شهاب عن عطاء بن يزيد الليثي عن أبي سعيد الخدري رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال إذا سمعتم النداء فقولوا مثل ما يقول المؤذن وبه قال حدثنا معاذ بن فضالة قال حدثني هشام عن يحيى محمد بن إبراهيم بن الحارث قال حدثني عيسى بن طلحة أنه سمع معاوية رضي الله عنه يوما فقال بمثله إلى قوله وأشهد أن محمد رسول الله وبه قال حدثني إسحاق قال حدثنا وهب بن جرير قال حدثني هشام عن يحيى نحوه قال يحيى وبه قال حدثني بعض إخواننا أنه قال لما قال حي على الصلاة قال لا حول ولا قوة إلا بالله وقال هكذا سمعنا نبيكم صلى الله عليه وسلم يقول باب الدعاء عند النداء وبه قال حدثنا علي بن عياش قال حدثنا شعيب بن ابي حمزه عن محمد بن المنقذ عن جابر بن عبد الله رضي الله عنهم ان رسول الله صلى الله عليه وسلم قال من قال حين يسمع النداء اللهم رب هذه الدعوه التامه والصلاه القائمه ات محمدا الوسيله والفضيله وبعثه مقاما محمودا الذي وعدته حلت له شفاعتي يوم القيامه باب الاستهام في الاذان ويذكر أن قوما اختلفوا في الأذان فأقرع بينهم سعد رضي الله عنهم وبه قال حدثنا عبد الله بن يوسف قال أخبرنا مالك عن سمي مولى أبي بكر عن أبي صالح عن أبي هريرة رضي الله عنهم أن رسول الله صلى الله عليه وسلم قال لو يعلم الناس ما في النداء والصف الأول ما ثم لا يجدون إلا أن يستهموا عليه لاستهموا ولو يعلمون ما في التهجير لاستبقوا إليه ولو يعلمون ما في العتمة والصبح لأتوهما ولو حبوا باب الكلام في الأذان وتكلم سليمان بن سورد رضي الله عنه في أذانه وقال الحسن لا بأس أن يضحك وهو يؤذن أو يقيم وبه قال حدثنا مسدد قال حدثنا حماد عن أيوب أبو عبد الحميد صاحب الزيادي وعاصم الأحول عن عبد الله بن الحارث قال خطبنا ابن عباس في يوم رزع فلما بلغ المؤذن حي على الصلاة فأمره أن ينادي الصلاة في الرحال فنظر القوم بعضهم إلى بعض فقال فعل هذا من هو خير منه وإنها عزمة باب أذان الأعمى إذا كان له من يخبره وبه قال حدثنا عبد الله بن مسلم عن مالك عن ابن شهاب عن سالم بن عبد الله عن أبيه رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال إن بلالا يؤذن بليل فكلوا واشربوا حتى ينادي ابن أم مكتوم ثم قال وكان رجلا أعمى لا ينادي حتى يقال له أصبحت باب الأذان بعد الفجر وبه قال حدثنا عبد الله بن يوسف قال اخبرنا مالك عن نافع عن عبد الله بن عمر رضي الله عنهما قال اخبرتني حفصه ان رسول الله صلى الله عليه وسلم كان اذا اعتكف المؤذن للصبح وبدا الصبح صلى ركعتين خفيفتين قبل ان تقام الصلاه وبه قال حدثنا ابو نعيم قال حدثنا شيبان عن يحيى بن سلمة عن عائشه رضي الله عنها قال النبي صلى الله عليه وسلم يصلي ركعتين خفيفتين بين النداء والاقامه من صلاه الصبح وبه قال حدثنا عبد الله بن يوسف قال اخبرنا مالك عن عبد الله بن دينار عن عبد الله بن عمر ان رسول الله صلى الله عليه وسلم قال ان بلالا ينادي بليل فكلوا واشربوا حتى ينادي ابن ام مكتوم رضي الله عنه باب الاذان قبل الفجر وبه قال حدثنا احمد بن يوسف قال حدثنا زهير قال حدثنا سليمان التيمي عن ابي عثمان النهدي عن عبد الله بن مسعود رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال لا يمنعن احدكم او احدا منكم اذان بلال من سحوره فانه يؤذن او ينادي بليل ليرجع قائمكم
ولينبه نائمكم وليس أن يقول الفجر أبي الصبح وقال بأصابعه ورفعها إلى فوق وطأطأ إلى فوق وطأطأ إلى أسفل حتى يقول هكذا. وقال زهير بسبابتيه إحداهما فوق الأخرى ثم مدهما عن يمينه وشماله. وبه قال حدثني إسحاق قال أخبرنا أبو سماط قال عبيد الله وبه قال حدثنا عن القاسم بن محمد عن عائشة رضي الله عنها وعن نافع عن ابن عمر رضي الله عنهم أن رسول الله صلى الله عليه وسلم قال وبه قال حدثني يوسف بن عيسى قال حدثنا الفضل قال حدثنا عبيد الله بن عمر قال عن القاسم بن محمد عن عائشة رضي الله عنها عن النبي صلى الله عليه وسلم أنه قال إن بلالا يؤذن بليل فكلوا واشربوا حتى يؤذن ابن أم مكتوم رضي الله عنهم. باب كم بين الأذان والإقامة. وبه قال حدثنا إسحاق الواسطي قال حدثنا خالد عن الجريري عن ابن بريدة عن عبد الله بن مغفل المزني رضي الله عنهم أن رسول الله صلى الله عليه وسلم قال بين كل أذانين صلاة ثلاثا لمن شاء. وبه قال حدثنا محمد بن بشار قال حدثنا غندر قال حدثنا شعبة قال سمعت عمرو بن عامر الأنصاري عن أنس بن مالك رضي الله عنهم قال كان المؤذن إذا أذن قام ناس من أصحاب النبي صلى الله عليه وسلم يبتذرون السواري حتى يخرج النبي صلى الله عليه وسلم وهم كذلك يصلون ركعتين قبل المغرب ولم يكن بين الأذان والإقامة شيء. وقال عثمان بن جبلة وأبو داود عن شعبة لم يكن بينهما إلا قليل. باب من انتظر الإقامة. وبه قال حدثنا مليمان قال أخبرنا شعيب عن الزهري قال أخبرني عروة بن الزبير أن عائشة رضي الله عنها قالت كان رسول الله صلى الله عليه وسلم إذا سكن المؤذن بالأولى من صلاة الفجر قام وركع ركعتين خفيفتين قبل صلاة الفجر بعد أن يستبين الفجر ثم استجع على شقه الأيمن حتى يأتيه المؤذن للإقامة. باب بين كل أذانين صلاة لمن شاء. وبه قال حدثنا عبد الله بن يزيد قال حدثنا كهمس بن الحسن عن عبد الله بن بريدة عن عبد الله بن المغفل رضي الله عنه قال النبي صلى الله عليه وسلم بين كل أذانين صلاة ثم قال في الثالثة لمن شاء. باب من قال ليؤذن في السفر مؤذن واحد. وبه قال حدثنا معل بن واسد قال حدثنا وهيب عن أيوب عن أبي كلابة عن مالك بن الحويرث قال أتيت النبي صلى الله عليه وسلم في نفر من قومي فأقمنا عنده 20 ليلة وكان رحيما رفيقا فلما رأى شوقنا إلى أهلنا قال ارجعوا فكونوا فيهم وعلموهم وصلوا فإذا حضرت الصلاة فليؤذن لكم أحدكم ولي أمكم أكبركم. باب الأذان للمسافر إذا كانوا جماعة بالإقامة وكذلك بعرفة وجمع وقول المؤذن الصلاة في الرحال في الليلة الباردة أو المطيرة. وبه قال حدثنا مسلم بن إبراهيم قال حدثنا شعبة بن المهاجر أبي الحسن عن زيد بن وهب عن أبي سرة رضي الله عنه قال كنا مع النبي صلى الله عليه وسلم في سفر فأراد المؤذن أن يؤذن فقال له أبرد ثم أراد أن يؤذن فقال له أبرد ثم أراد أن يؤذن فقال له أبرد حتى ساوى الظل طلولا. فقال النبي صلى الله عليه وسلم إن شدة الحر من فيح جهنم. وبه قال حدثنا محمد بن يوسف قال حدثنا سفيان عن خالد الحذائي عن أبي قلابة عن مالك بن الحويرث رضي الله عنهم قال أتى رجلان النبي صلى الله عليه وسلم يريدان السفر فقال النبي صلى الله عليه وسلم إذا أنتما خرجتما فأذنا ثم قيما ثم لي أمكما أكبركما. وبه قال حدثنا محمد بن المثنى قال أخبرنا عبد الوهاب قال أخبرنا أيوب عن أبي قلابة قال حدثنا مالك رضي الله عنه قال أتيت النبي صلى الله عليه وسلم ونحن شبابة
ونحن شبابة متقاربون فأقمنا عنده 20 يوما وليلة وكان رسول الله صلى الله عليه وسلم رحيما رفيقا فلما ظن أننا قد اشتهينا أهلنا أو قد اشتقنا سألنا عمن تركنا بعدنا فأخبرناه فقال ارجعوا إلى أهلكم فأقيموا فيهم وعلموهم ومروهم وذكر أشياء أحفظها أو لا أحفظها وصلوا كما رأيتموني يصلي فإذا حضرت الصلاة فليؤذن لكم أحدكم وليؤمكم أكبركم. وبه قال حدثنا مسدد قال حدثنا يحيى عن عبيد الله بن عمر قال حدثني نافع قال أذن ابن عمر في ليلة باردة بضجنان ثم قال صلوا في رحالكم. وأخبر أن رسول الله صلى الله عليه وسلم كان يأمرنا مؤذنا يؤذن ثم يقول على إثره ألا صلوا في الرحال في الليلة الباردة أو المطيرة في السفر. وبه قال حدثنا إسحاق قال أخبرنا جعفر بن عون قال حدثنا أبو العميس عن عون بن أبي جحيفة عن أبيه رضي الله عنهم قال رأيت رسول الله صلى الله عليه وسلم بالأبطاح فجاءه بلال فآذنه بالصلاة ثم خرج بلال بالعنزة حتى ركزها بين يدي رسول الله صلى الله عليه وسلم بالأبطاح وأقام الصلاة. باب هل يتتبع المؤذن فاه ها هنا وها هنا وهل يلتفت في الأذان. ويذكر عن بلال رضي الله عنهم أنه جعل إصبعيه في أذنيه وكان ابن عمر رضي الله عنهم لا يجعل إصبعيه في أذنيه وقال إبراهيم لا بأس أن يؤذن على غير وضوء وقال عطاء الوضوء حق وسنة وقالت عائشة رضي الله عنها كان النبي صلى الله عليه وسلم يذكر الله على كل أحيانه. وبه قال حدثنا محمد بن يوسف قال حدثنا سفيان عن عون بن أبي جحيفة عن أبيه رضي الله عنه أنه رأى بلالا يؤذن فجعلت أتتبع فاه ها هنا وها هنا بالأذان. باب قول الرجل فأتتنا الصلاة. وكره ابن سيرين أن يقول فأتتنا الصلاة وليقل لم ندرك وقول النبي صلى الله عليه وسلم أصح. وبه قال حدثنا أبو نعيم قال حدثنا شيبان عن يحيى بن عبد الله بن أبي قتادة عن أبيه رضي الله عنهم قال بينما نحن نصلي مع النبي صلى الله عليه وسلم إذ سمع جلبة رجال فلما صلى قام ما شأنكم قالوا استعجلنا إلى الصلاة قال فلا تفعلوا إذا أتيتم الصلاة فعليكم السكينة فما أدركتم فصلوا وما فاتكم فأتموا. قال له أبو قتادة رضي الله عنهم عن النبي صلى الله عليه وسلم. وبه قال حدثنا آدم قال حدثنا ابن أبي ذئب قال حدثنا الزهري عن سعيد بن المسيب عن أبي هريرة رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم وعن الزهري عن أبي سلمة وعن أبي هريرة رضي عن النبي صلى الله عليه وسلم قال إذا سمعتم الإقامة فامشوا إلى الصلاة وعليكم السكينة والوقار ولا تسرعوا فما أدركتم فصلوا وما فاتكم فأتموا. باب متى يقوم الناس إذا رأوا الإمام عند الإقامة. وبه قال حدثنا مسلم بن إبراهيم قال حدثنا هشام قال كتب إلي يحيى عن عبد الله بن أبي قتادة عن أبيه رضي الله عنهم قال رسول الله صلى الله عليه وسلم إذا أقيمت الصلاة فلا تقوموا حتى تروني. باب لا يقوم إلى الصلاة مستعجلا وليقم إليها بالسكينة والوقار. وبه قال حدثنا أبو نعيم قال حدثنا شيبان عن يحيى عن عبد الله بن أبي قتادة عن أبيه رضي الله عنهم قال رسول الله صلى الله عليه وسلم إذا أقيمت الصلاة فلا تقوموا حتى تروني وعليكم السكينة. تابعه علي بن المبارك. باب هل يخرج من المسجد لعلة. وبه قال حدثنا عبد العزيز بن عبد الله قال حدثنا إبراهيم بن سعد بن صالح بن كيسان عن ابن شهاب عن أبي سلمة عن أبي هريرة رضي الله عنهم أن رسول الله صلى الله عليه وسلم خرج وقد أقيمت الصلاة وعدلت الصفوف حتى إذا قام في مصلاه انتظرنا أن يكبر إن صرف قال على مكانكم فمكثنا على هيئتنا حتى خرج إلينا ينطف رأسه ماء وقد اغتسل. باب إذا قام الإمام مكانكم حتى يرجع انتظروه.
وبه قال حدثنا إسحاق قال أخبرنا محمد بن يوسف قال أخبرنا قال حدثنا الأوزاعي عن الزهري رضي الله عنه عن أبي سلمة بن عبد الرحمن عن أبي هريرة رضي الله عنه قال إذا أقيمت الصلاة فصف الناس صفوفهم فخرج رسول الله صلى الله عليه وسلم فتقدم وهو جنوب ثم قال على مكانة فخرج فاغتسل ثم خرج ورأسه يقطر ماء فصلى بهم. باب قول الرجل ما صلينا. وبه قال حدثنا أبو نعيم قال حدثنا شيبان عن يحيى قال سمعت أبا سلمة يقول قال أخبرنا قال أخبرنا جابر بن عبد الله رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم جاءه عمر بن الخطاب يوم الخندق فقال يا رسول الله والله ما كدت أن أصلي حتى كادت الشمس تغرب وذلك بعدما أفطر الصائم فقال النبي صلى الله عليه وسلم والله ما صليتها. فنزل النبي صلى الله عليه وسلم إلى بطحان وأنا معه فتوضأ ثم صلى العصر بعدما غربت الشمس ثم صلى بعدها المغرب. باب الإمام يعرض له الحاجة بعد الإقامة. وبه قال حدثنا أبو معمر قال عبد الله بن عمرو قال حدثنا عبد الوارث قال حدثنا عبد العزيز وهو ابن صهيب عن أنس رضي الله عنه قال أقيمت الصلاة والنبي صلى الله عليه وسلم يناجي رجلا في جانب المسجد فما قام إلى الصلاة حتى نام القوم. باب الكلام إذا أقيمت الصلاة. وبه قال حدثنا عياش بن الوليد قال حدثنا عبد الأعلى قال حدثنا حميد قال سألت ثابت البناني عن الرجل يتكلم بعدما تقام الصلاة فحدثني عن أنس بن مالك رضي الله عنه قال أقيمت الصلاة فعرض للنبي صلى الله عليه وسلم رجل فحبسه بعدما أقيمت الصلاة. باب وجوب الصلاة الجماعة. وقال الحسن إن منعته أمه عن الإشاء في الجماعة شفقة لم يطيعها. وبه قال حدثنا عبد الله بن يوسف قال أخبرنا مالك عن أبي الزناد عن الأعرج عن أبي هريرة رضي الله عنهم أن رسول الله صلى الله عليه وسلم قال والذي نفسي بيده لقد هممت أن آمر بحطب ليحطب ثم آمر بالصلاة فيؤذن لها ثم آمر رجلا فيؤم الناس ثم أخالف إلى رجال فأحرق عليهم بيوتهم والذي نفسي بيده لو يعلم أحدهم حتى يجد عرقا سمينا أو مرماتين حسنتين لشهد العشاء. باب فضل صلاة الجماعة. وكان الأسود إذا فاتته الجماعة ذهب إلى مسجد آخر وجاء أنس بن مالك رضي الله عنه إلى مسجد قد صلي فيه فأذن وأقام وصلى جماعة. وبه قال حدثنا عبد الله بن يوسف قال أخبرنا مالك عن نافع عن عبد الله بن عمر رضي الله عنهم أن رسول الله صلى الله عليه وسلم قال صلاة الجماعة تفضل صلاة الفضل ب27 درجة. وبه قال حدثنا عبد الله بن يوسف قال حدثني الليث قال حدثني يزيد بن الهادي عن عبد الله بن خباب عن أبي سعيد رضي الله عنهم أنه سمع النبي صلى الله عليه وسلم يقول صلاة الجماعة تفضل صلاة الفضل ب25 درجة. وبه قال حدثنا موسى بن إسماعيل قال حدثنا عبد الواحد قال حدثنا الأعمش قال سمعت أبا صالح يقول سمعت أبا هريرة رضي الله عنهم يقول قال رسول الله صلى الله عليه وسلم صلاة الرجل في الجماعة تضاعف على صلاته في بيته وفي سوقه 25 ضعفا وذلك أنه إذا توضأ فأحسن الوضوء ثم خرج إلى المسجد لا يخرجه إلا الصلاة لم يخطو خطوة إلا رفعت له بها درجة وحط عنه بها خطيئة فإذا صلى لم تزل الملائكة تصلي عليه ما دام في مصلاه. اللهم صل عليه اللهم ارحمه ولا يزال أحدكم في صلاة ما انتظر الصلاة. باب فضل صلاة الفجر في جماعة. وبه قال حدثنا أبو اليمان قال أخبرنا شعيب عن الزهري
قال اخبرني سعيد بن المسيب وابو سلمه بن عبد الرحمن ان ابا هريره رضي الله عنه قال سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول تفضل صلاه الجميع صلاه احدكم وحده 25 جزءا وتجتمع ملائكه الليل وملائكه النهار في صلاه الفجر ثم يقول ابو هريره رضي الله عنهم وقرؤوا ان شئتم ان قران الفجر كان مشهودا. قال شعيب وبه قال حدثني نافع عن عبد الله بن عمر رضي الله عنهم قال تفضلها 27 درجة. وبه قال حدثنا عمر بن حفص قال حدثنا أبي قال حدثنا الأعمش قال سمعت سالم قال سمعت أم الدرداء تقول دخل علي أبو الدرداء وهو مغضب فقلت ما أغضبك؟ قال والله ما أعرف من أمر محمد صلى الله عليه وسلم شيئا إلا أنهم يصلون جميعا. وبه قال حدثنا محمد بن العلاء قال حدثنا أبو أسامة عن بريد بن عبد الله عن أبي بردة عن أبي موسى رضي الله عنهم قال قال النبي صلى الله عليه وسلم أعظم الناس أجرا في الصلاة فأبعدهم ممشا والذي ينتظر الصلاة حتى يصليها مع الإمام أعظم أجرا من الذي يصلي ثم ينام. باب فضل التهجير إلى الظهر. وبه قال حدثنا قتيبة عن مالك عن سمي مولى أبي بكر بن عبد الرحمن عن أبي صالح السماني عن أبي هريرة رضي الله عنهم أن رسول الله صلى الله عليه وسلم قال بينما رجل يمشي بطريق وجد غصن شوك على الطريق فأخره فشكر الله له فغفر له ثم قال الشهداء 5 المطعون والمبطون والغريق وصاحب الهدم والشهيد في سبيل الله. وقال لو يعلم الناس في النداء والصف الأول ثم لم يجدوا إلا أن يستهموا عليه لاستهموا عليه ولو يعلمون ما في التهجير لاستبقوا إليه ولو يعلمون ما في العتمة والصبح لأتوهما ولو حبوا. باب احتساب الآثار. وبه قال حدثنا محمد بن عبد الله بن حوشب قال حدثنا عبد الوهاب قال حدثني حميد قال عن أنس بن مالك رضي الله عنهم قال قال النبي صلى الله عليه وسلم يا بني سلمة ألا تحتسبون آثاركم. وزاد ابن أبي مريم قال أخبرني يحيى بن أيوب قال حدثني حميد قال حدثني أنس رضي الله عنهم أن بني سلمة أرادوا أن يتحولوا عن منازلهم فينزلوا قريبا من النبي صلى الله عليه وسلم قال فكره النبي صلى الله عليه وسلم أن يعروا المدينة فقال ألا تحتسبون آثاركم. قال مجاهد خطاهم آثار المشي في الأرض بأرجلهم. باب فضل صلاة العشاء في الجماعة. وبه قال حدثنا عمر بن حفص قال حدثنا أبي قال حدثنا الأعمش قال حدثني أبو صالح عن أبي هريرة رضي الله عنه قال النبي صلى الله عليه وسلم ليس صلاة أثقل على المنافقين من الفجر والعشاء ولو يعلمون ما فيهما لأتوهما ولو حبوا. لقد هممت أن آمر المؤذن فيقيم ثم آمر رجلا يؤم الناس ثم آخذ شعلا من نار فأحرق على من لا يخرج إلى الصلاة بعد. باب اثنان فما فوقهما جماعة. وبه قال حدثنا مسدد قال حدثنا يزيد بن زريع قال حدثنا خالد عن أبي كلابة عن أنس عن مالك بن الحويرث رضي الله عنهم عن النبي صلى الله عليه وسلم قال إذا حضرت الصلاة فأذنا وأقيما ثم ليؤمكما أكبركما. باب من جلس في المسجد ينتظر الصلاة وفضل المساجد. وبه قال حدثنا عبد الله بن مسلمة عن مالك عن أبي الزناد عن الأعرج عن أبي هريرة رضي الله عنهم أن رسول الله صلى الله عليه وسلم قال الملائكة تصلي على أحدهم فيما دام في مصلاه ما لم يحدث اللهم اغفر له اللهم ارحمه لا يزال أحدكم في صلاة ما كانت الصلاة تحبسه لا يمنعه أن ينقلب إلى أهله إلا الصلاة. وبه قال حدثنا محمد بن بشار قال حدثنا يحيى بن عبيد الله قال حدثني خبيب بن عبد الرحمن عن حفص بن عاصم عن أبي هريرة رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال 7 يظلهم الله في ظله يوم لا ظل إلا ظله
الامام العادل وشاب نشا في عباده ربه ورجل قلبه معلق في المساجد ورجلان تحابا في الله اجتمع عليه وتفرق عليه ورجل طلبته ذات منصب وجمال فقال إني أخاف الله ورجل تصدق إخفاء حتى لا تعلم شماله ما تنفق يمينه ورجل ذكر الله خاليا ففاضت عيناه وبه قال حدثنا قتيبة قال حدثنا إسماعيل بن جعفر عن حميد قال سئل أنس رضي الله عنهم هل اتخذ رسول الله صلى الله عليه وسلم خاتما فقال نعم أخر ليلة صلاة العشاء إلى شطر الليل ثم أقبل علينا بوجهه بعدما صلى فقال صلى الناس ورقدوا ولم تزالوا في صلاة منذ انتظرتموها فقال فكأني أنظر إلى وبيض خاتمه باب فضل من خرج إلى المسجد ومن راح وبه قال حدثنا علي بن عبد الله قال حدثنا يزيد بن هارون قال أخبرنا محمد بن مطرف قال عن زيد بن أسلم عن عطاء بن يسار عن أبي هريرة رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال من غدا إلى المسجد أو راح أعد الله له نزله من الجنة كلما غدا أو راح باب إذا أقيمت الصلاة فلا صلاة إلا المكتوبة وبه قال حدثنا عبد العزيز بن عبد الله قال حدثنا ابراهيم بن سعد عن ابيه عن حفص بن عاصم عن عبد الله بن مالك ابن بحينة رضي الله عنه قال مر النبي صلى الله عليه وسلم برجل وقال حدثني عبد الرحمن قال حدثنا بهز بن اسد قال حدثنا شعبة قال اخبرني سعد بن ابراهيم قال سمعت حفص بن عاصم قال سمعت رجل من الاسد يقال لهم مالك ابن بحينة يقال له مالك ابن بحينة أن رسول الله صلى الله عليه وسلم رأى رجلا وقد أقيمت الصلاة يصلي ركعتين فلما انصرف رسول الله صلى الله عليه وسلم لاث به الناس فقال له رسول الله صلى الله عليه وسلم الصبح أربعا تابعه غندر ومعاذ عن شعبة في مالك وقال ابن إسحاق عن سعد عن حفص عن عبد الله بن بحينة وقال حماد أخبرنا سعد عن حفص عن مالك رضي الله عنهم باب حد المريض أن يشهد الجماعة وبه قال حدثنا عمر بن حفص بن غياث قال حدثنا به عنه قال حدثنا الأعمش عن إبراهيم قال الأسود كنا عند عائشة رضي الله عنها فذكرنا المواظبة على الصلاة والتعظيم لها قالت لما مرض النبي صلى الله عليه وسلم مرضه الذي مات فيه فحضرت الصلاة فأذن فقال مروا أبا بكر فليصلي بالناس فقيل له إن أبا بكر رجل أسيف إذا قام مقامك لم يستطع أن يصلي بالناس وأعاد فأعادوا له فأعاد الثالثة فقال إن كنا صواحب يوسف مروا أبا بكر فليصلي بالناس فخرج أبو بكر يصلي فوجد النبي صلى الله عليه وسلم من نفسه خفة فخرج يهادي بين رجلين كأني أنظر إلى رجله تخطان الأرض من الوجع فأراد أبو بكر أن يتأخر فأومأ إليه النبي صلى الله عليه وسلم أن مكانك ثم أتي به حتى جلس إلى جنبه فقيل للأعمش فقال النبي صلى الله عليه وسلم يصلي وأبو بكر يصلي بصلاته والناس يصلون بصلاة أبي بكر فقال برأسه نعم رواه أبو داود عن شعبة عن الأعمش بعضه وساد أبو معاوية جلس عن يسار أبي بكر فكان أبو بكر يصلي قائما وبه قال حدثنا إبراهيم بن موسى قال أخبرنا هشام بن يوسف عن معمر عن الزهري قال أخبرني عبيد الله بن عبد الله قالت عائشة رضي الله عنها لما ثقل النبي صلى الله عليه وسلم واشتد وجعه استأذن أزواجه أن يمرض في بيته فأذن له فخرج بين رجليه تخط رجلاه الأرض وكان بين العباس وبين رجل آخر قال عبيد الله فذكرت ذلك لابن عباس ما قالت عائشة فقال لي وهل تدري من الرجل الذي لم تسمع عائشة رضي الله عنها قلت لا قال هو علي بن أبي طالب باب الرخصة في المطر ولعلة أن يصلي في رحله
وبه قال حدثنا عبد الله بن يوسف قال اخبرنا مالك عن نافع عن ابن عمر رضي الله عنه اذن بالصلاه في ليله ذات برد وريح ثم قال الا صلوا في الرحال ثم قال ان رسول الله صلى الله عليه وسلم كان يامر المؤذن اذا كانت ليله ذات برد ومطر يقول الا صلوا في الرحال. وبه قال حدثنا اسماعيل قال حدثني مالك عن ابن شهاب عن محمود بن الربيع الانصاري رضي الله عنه ان عتبان بن مالك رضي الله عنه كان يؤم قومه وهو أعمى وأنه قال لرسول الله صلى الله عليه وسلم يا رسول الله إنها تكون ظلمة والسيل وأنا رجل ضرير البصر فصلي يا رسول الله في بيتي مكانا أتخذه مصلى. فجاءه رسول الله صلى الله عليه وسلم فقال أين تحب أن أصلي فأشار إلى مكان من البيت فصلي فيه رسول الله صلى الله عليه وسلم. باب هل يصلي الإمام بمن حضر وهل يخطب يوم الجمعة في المطر. وبه قال حدثنا عبد الله بن عبد الوهاب قال حدثنا حماد بن زيد قال حدثنا عبد الحميد قال حدثنا عبد الحميد صاحب الزيادي قال سمعت عبد الله بن الحارث قال خطبنا ابن عباس رضي الله عنهم في يوم ذي ردغ فأمر المؤذن لما بلغ حي على الصلاة قال قل الصلاة في الرحال. فنظر بعضهم إلى بعض كأنهم أنكروا فقال كأنكم أنكرتم هذا إن هذا فعله من هو خير مني يعني النبي صلى الله عليه وسلم إنها عزمة وإني كرهت أن أحرجكم. وعن حماد وعن عاصم عن عبد الله بن حارث عن ابن عباس رضي الله عنهم نحوه غير أنه قال كرهت أن أوثمكم فتجيئون تدوسون الطين إلى ركبكم. وبه قال حدثنا مسلم قال حدثنا هشام عن يحيى بن أبي سلمة قال سألت أبا سعيد الخدري رضي الله عنهم فقال جاءت سحابة فمطرت حتى سال السقف فكان من جريد النخل فأقيمت الصلاة فرأيت رسول الله صلى الله عليه وسلم يسد في الماء والطين حتى رأيت أثر الطين في جبهته. وبه قال حدثنا آدم قال حدثنا شعبة قال حدثنا أنس بن سيرين قال سمعت أنس رضي الله عنهم يقول قال رجل من الأنصار إني لا أستطيع الصلاة معك وكان رجلا زخما فصنع للنبي صلى الله عليه وسلم طعاما فدعاه إلى منزله فبسط له حصيرا ونضخ طرف الحصير فصلى عليه ركعتين. فقال رجل من آل الجارود لأنس أكان النبي صلى الله عليه وسلم يصلي ضحى قال ما رأيته صلاها إلا يومئذ. باب إذا حضر الطعام وأقيمت الصلاة. وكان ابن عمر رضي الله عنهم يبدأ بالعشاء وقال أبو الدرداء من فقه المرء إقباله على حاجته حتى يقبل على صلاته وقلبه فارغ. وبه قال حدثنا مسدد قال حدثنا يحيى قال حدثنا يحيى عن هشام قال حدثني إني سمعت عائشة رضي الله عنها عن النبي صلى الله عليه وسلم أنه قال إذا بضع العشاء وأقيمت الصلاة فأبدأوا بالعشاء. وبه قال حدثنا يحيى بن بكير قال حدثنا ليث عن بكير عن ابن شهاب عن أنس بن مالك رضي الله عنهم أن رسول الله صلى الله عليه وسلم قال إذا قدم العشاء فابدأوا به قبل أن تصلوا صلاة المغرب ولا تعجلوا عن عشائكم. وبه قال حدثنا عبيد بن إسماعيل عن أبي عسامة عن عبيد الله عن نافع عن ابن عمر رضي الله عنه قال رسول الله صلى الله عليه وسلم إذا بضيع عشاء أحدكم وأقيمت الصلاة فابدأوا بالعشاء ولا يعجل حتى يفرغ منه. وكان ابن عمر رضي الله عنه يوضع له الطعام وتقام الصلاة فلا يأتيها حتى يفرغ وإنه لا يسمع قراءة الإمام. وقال زهير ووهب بن عثمان عن موسى بن عقبة عن نافع عن ابن عمر رضي الله عنهم قال النبي صلى الله عليه وسلم إذا كان أحدكم على الطعام فلا يعجل حتى يقضي حاجته منه وإن أقيمت الصلاة. قال أبو عبد الله وبه قال حدثني إسماعيل إبراهيم بن المنذر عن وهب بن عثمان ووهب مدني
باب اذا دعي الامام الى الصلاه وبيده ما ياكل. وبه قال حدثنا عبد العزيز بن عبد الله قال حدثنا ابراهيم بن سعد بن صالح عن ابن شهاب قال اخبرني جعفر ابن عمرو بن اميه ان اباه قال رايت رسول الله صلى الله عليه وسلم ياكل ذراعا يحتز منها فدعي الى الصلاه فقام فطرح السكين فصلى ولم يتوضا. باب من كان في حاجه اهله فاقيمت الصلاه فخرج. وبه قال حدثنا آدم قال حدثنا الشعب قال حدثنا الحكام عن إبراهيم عن الأسود قال سألت عن عائشة رضي الله عنها قال سألت عائشة رضي الله عنها ما كان النبي صلى الله عليه وسلم يصنع في بيته قالت كان يكون في مهنة أهله تعني خدمة أهله فإذا حضرت الصلاة خرج إلى الصلاة. باب من صلى بالناس وهو لا يريد إلا أن يعلمهم صلاة النبي صلى الله عليه وسلم وسنته. وبه قال حدثنا موسى بن إسماعيل قال حدثنا وهيب قال حدثنا أيوب عن أبي قلابة قال جاءنا مالك بن الحويرث في مسجدنا هذا فقال إني لأصلي بكم وما أريد الصلاة أصلي كيف رأيت النبي صلى الله عليه وسلم يصلي. فقلت لأبي قلابة كيف كان يصلي قال مثل شيخنا هذا. قال وكان الشيخ يجلس إذا رفع رأسه من السجود قبل أن ينهض في الركعة الأولى. باب أهل العلم والفضل أحق بالإمامة. وبه قال حدثنا إسحاق بن نصر قال حدثنا حسين عن زايدة عن عبد الملك بن عمير قال حدثنا أبو بردة عن أبي موسى رضي الله عنه قال مرض النبي صلى الله عليه وسلم فشد مرضه فقال مروا أبا بكر فليصلي بالناس. قالت عائشة إنه رجل رقيق إذا قام مقامك لم يستطيع أن يصلي بالناس فقال مري أبا بكر فليصلي بالناس. فعادت فقال مري أبا بكر فليصلي بالناس فإن كن صواحب يوسف. فأتاه الرسول صلى الله عليه وسلم فصلى بالناس في حياة النبي صلى الله عليه وسلم. وبه قال حدثنا عبد الله بن يوسف قال أخبرنا مالك عن هشام بن عروة عن أبيه عن عائشة أم المؤمنين رضي الله عنها أنها قالت إن رسول الله صلى الله عليه وسلم قال في مرضه مروا أبا بكر يصلي بالناس. قالت عائشة قلت إن أبا بكر إذا قام في مقامك لم يسمع الناس من البكاء فمر عمر فليصلي بالناس. فقالت عائشة قلت لحفصة قولي له إن أبا بكر إذا قام في مقامك لم يسمع الناس من البكاء فمر عمر فليصلي بالناس. ففعلت حفصة فقال رسول الله صلى الله عليه وسلم ما إن كنا لأنتن صواحب يوسف مروا أبا بكر فليصلي بالناس. فقالت حفصة لعائشة ما كنت لأصيب منك خيرا. وبه قال حدثنا أبو اليمان قال أخبرنا شعيب عن الزهري قال أخبرني أنس بن مالك الأنصاري رضي الله عنه وكان تابعا النبي صلى الله عليه وسلم وخدمه وصاحبه إن أن أبا بكر كان يصلي لهم في وجع النبي صلى الله عليه وسلم الذي توفي فيه حتى إذا كان يوم الاثنين وهم صفوف في الصلاة فكشف النبي صلى الله عليه وسلم ستر الحجرة ينظر إلينا وهو قائم كان وجهه وورقه مصحف ثم تبسم يضحك. فهممنا أن نفتتنا من الفرح برؤية النبي صلى الله عليه وسلم. فنكس أبو بكر على عقبيه ليصل الصف وظن أن النبي صلى الله عليه وسلم خارج إلى الصلاة فأشار إلى النبي صلى الله عليه وسلم أن أتموا صلاتكم وأرخى الستر وتوفي من يومه صلى الله عليه وسلم. وبه قال حدثنا أبو معمر قال حدثنا عبد البارث قال حدثنا عبد العزيز عن أنس رضي الله عنه قال لم يخرج النبي صلى الله عليه وسلم ثلاث فأقيمت الصلاة فذهب أبو بكر يتقدم فقال نبي الله صلى الله عليه وسلم بالحجاب فرفعه فلما وضح وجه النبي صلى الله عليه وسلم ما نظرنا منظرا كان أعجب إلينا من وجه النبي صلى الله عليه وسلم حين وضح لنا. فأومأ النبي صلى الله عليه وسلم بيده إلى أبي بكر أن يتقدم وأرخى النبي صلى الله عليه وسلم الحجاب فلم يقدر عليه حتى مات.
وبه قال حدثنا يحيى بن سليمان قال حدثني ابن وهب قال حدثني يونس عن ابن شهاب عن حمزة بن عبد الله أنه أخبر عن أبيه قال لما اشتد برسول الله صلى الله عليه وسلم وجعه قيل له في الصلاة فقال مروا أبا بكر فليصلي بالناس. قالت عائشة رضي الله عنها إن أبا بكر رجل رقيق إذا قرأ غلبه البكاء فقال مروا فليصلي فعاودته فقال مروا فليصلي مروه فليصلي إن كنا صواحب يوسف. تابعه الزبيدي وابن أخي الزهري وإسحاق بن يحيى الكلبي عن الزهري وقال عقيل ومعمر عن الزهري عن حمزة عن النبي صلى الله عليه وسلم. باب من قام إلى جنب الإمام لعلة. وبه قال حدثنا زكريا بن يحيى قال حدثنا ابن عمير قال اخبرنا هشام بن عروه عن ابيه عن عائشه رضي الله عنها قالت امر رسول الله صلى الله عليه وسلم ابا بكر ان يصلي بالناس في مرضه فكان يصلي بهم. قال عروه فوجد رسول الله صلى الله عليه وسلم من نفسه خفه فخرج فاذا ابو بكر يؤم الناس فلما راه ابو بكر استاخر فأشار إليه أن كما أنت. فجلس رسول الله صلى الله عليه وسلم حذاء أبي بكر إلى جنبه فكان أبو بكر يصلي بصلاة رسول الله صلى الله عليه وسلم والناس يصلون بصلاة أبي بكر. باب من دخل ليؤم الناس فجاء الإمام الأول فتأخر الأول أو لم يتأخر جازت صلاته. فيه عائشة رضي الله عنها وعن النبي صلى الله عليه وسلم. وبه قال حدثنا عبد الله بن يوسف وقال اخبرنا مالك عن ابي حازم بن دينار عن سهل بن سعد الساعدي رضي الله عنهم ان رسول الله صلى الله عليه وسلم ذهب الى بني عمرو بن عوف ليصلح بينهم فحانت الصلاه فجاء المؤذن الى ابي بكر فقال اتصلي للناس فاقيما فقال نعم فصلى ابو بكر فجاء رسول الله صلى الله عليه وسلم والناس في الصلاه فتخلص حتى وقف في الصف فصفق الناس وكان ابو بكر لا يلتفت في صلاته فلما اكثر الناس التصفيق التفت فراى رسول الله صلى الله عليه وسلم فاشار اليه رسول الله صلى الله عليه وسلم ان امكث مكانك فرفع ابو بكر يديه فحمد الله على ما امره به رسول الله صلى الله عليه وسلم من ذلك ثم استاخر ابو بكر حتى استوى في الصف فتقدم رسول الله صلى الله عليه وسلم فصلى فلما انصرف قال يا ابا بكر ما منعك ان تثبت اذا امرتك. فقال ابو بكر ما كان لي ابن ابي قحافه ان يصلي بين يدي رسول الله صلى الله عليه وسلم. فقال رسول الله صلى الله عليه وسلم ما لي رايتكم اكثرتم التصفيق ما نابه شيء في صلاته فليسبح فإنه إذا سبح ألتفت إليه وإنما التصفيق للنساء. باب إذا استووا في القراءة وليؤمهم أكبرهم. وبه قال حدثنا سليمان بن حبر قال أخبرنا حماد بن زيد عن أيوب عن أبي قلابة عن مالك بن الحويرث رضي الله عنهم قال قدمنا على النبي صلى الله عليه وسلم ونحن شبابة فلبثنا عنده نحو من 20 ليلة وكان النبي صلى الله عليه وسلم رحيما وقال لو رجعتم إلى بلادكم فعلمتموهم مروهم فليصلوا صلاة كذا في حين كذا وصلاة كذا في حين كذا وإذا حضرت الصلاة فليؤذن لكم أحدكم وليؤمكم أكبركم. باب إذا زار الإمام قوما فأمهم. وبه قال حدثنا معاذ بن أسد قال أخبرنا عبد الله بن عبد الله قال أخبرنا معمر عن الزهري قال أخبرني محمود بن الربيع قال سمعت عدوان بن مالك الأنصاري رضي الله عنهم قال استأذن النبي صلى الله عليه وسلم فأذنت له فقال إن تحب أن أصلي من بيتك فأشرت له إلى المكان الذي أحب فقام وصففنا خلفه ثم سلم وسلمنا. باب إنما جعل الإمام ليؤتم به.
وصلى النبي صلى الله عليه وسلم في مرضه الذي توفي فيه بالناس وهو جالس. وقال ابن مسعود رضي الله عنهم: إذا رفع قبل الإمام يعود فيمكث بقدر ما رفع ثم يتبع الإمام. وقال الحسن: في من يركع مع الإمام ركعتين ولا يقدر على السجود يسجد للركعة ثم ولا يقدر على السجود يسجد للركعة الآخرة سجدتين ثم يقضي الركعة الأولى بسجودها. وفي من نسي سجدة حتى قام يسجد. وبه قال: حدثنا أحمد بن يوسف قال أخبرنا زائدة عن موسى بن أبي عائشة عن عبيد الله بن عبد الله بن عتبة قال: دخلت على عائشة رضي الله عنها فقلت: ألا تحدثيني عن مرض رسول الله صلى الله عليه وسلم؟ قالت: بلى. فقال النبي صلى الله عليه وسلم: فقال: أصلى الناس؟ قلنا: لا، وهم ينتظرونك يا رسول الله. قال: دعوا لي ماء في المخضب. قالت: ففعلنا، فاغتسل فذهب لينوء فأغمي عليه ثم فاق. فقال: أصلى الناس؟ قلنا لا هم ينتظرونك يا رسول الله. قال: دعوا لي ماء في المخضب. قالت: ففعلنا، فاغتسل ثم ذهب لينوء فأغمي عليه ثم فاق. فقال: أصلي الناس؟ قلنا: لا هم ينتظرونك يا رسول الله. قال: دعوا لي ماء في المخضب. فقعد فاغتسل ثم ذهب لينوء فأغمي عليه ثم أفاق. فقال: أصلى الناس؟ فقال: صلى الناس. قلنا: لا هم ينتظرونك يا رسول الله. والناس عقوف في المسجد ينتظرون النبي صلى الله عليه وسلم لصلاة العشاء الآخرة. فأرسل النبي صلى الله عليه وسلم إلى أبي بكر بأن يصلي بالناس، فأتاه الرسول صلى الله عليه وسلم فقال: إن رسول الله صلى الله عليه وسلم يأمرك أن تصلي بالناس. فقال أبو بكر: فكان رجلا رقيقا يا عمر صلى بالناس. فقال له عمر: أنت أحق بذلك. فقال أبو بكر: تلك الأيام ثم إن النبي صلى الله عليه وسلم وجد من نفسه خفة، فخرج بين رجلين أحدهما العباس لصلاة الظهر وأبو بكر يصلي بالناس. فلما رآه أبو بكر ذهب ليتأخر، فأومى إليه النبي صلى الله عليه وسلم بأن لا يتأخر. فقال: أجلساني إلى جنبي. فأجلساه إلى جنب أبي بكر. قال: فجعل أبو بكر يصلي وهم يأتم بصلاة النبي صلى الله عليه وسلم، والناس بصلاة أبي بكر، والنبي صلى الله عليه وسلم قاعد. قال عبيد الله: فدخلت على عبد الله بن عباس فقلت له: ألا أعرض عليك ما حدثتني عائشة عن مرض النبي صلى الله عليه وسلم؟ قال: هاتي. فعرضت عليه حديثها، فأنكر منه شيء غير أنه قال: أسمت لك الرجل الذي كان مع العباس؟ قلت: لا. قال: هو علي. وبه قال: حدثنا عبد الله بن يوسف قال أخبرنا مالك عن هشام بن عروة عن أبيه عن عائشة أم المؤمنين رضي الله عنها أنها قالت: صلى رسول الله صلى الله عليه وسلم في بيته وهو شاكر، فصلى جالس، فصلى وراءه قوم قياما، فأشار إليهم أن اجلسوا. فلما انصرف قال: إنما جعل الإمام ليتم به، فإذا ركع فركعوا، وإذا رفع فارفعوا، وإذا قال: سمع الله لمن حمده، فقولوا: ربنا ولك الحمد، وإذا صلى جالسا فصلوا جلوسا أجمعون. وبه قال: حدثنا عبد الله بن يوسف قال أخبرنا مالك عن ابن شهاب عن أنس بن مالك رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم ركب فرسا فصرع عنه فجحش شقه الأيمن، فصلى صلاة من الصلوات وهو قاعد، فصلينا وراءه قعود. فلما انصرف قال: إنما جعل الإمام ليتم به، فإذا صلى قائما فصلوا قياما، وإذا ركع فركعوا، وإذا رفع فارفعوا، وإذا قال: سمع الله لمن حمده، فقولوا: ربنا ولك الحمد، وإذا صلى جالسا فصلوا جلوسا أجمعون. قال أبو عبد الله قال الحميدي: قوله إذا صلى جالسا فصلوا جلوسا هو في مرضه القديم، ثم صلى بعد ذلك النبي صلى الله عليه وسلم جالسا والناس خلفه قيام، لم يأمرهم بالقعود، وإنما يؤخذ بالآخرة فالآخر من فعل النبي صلى الله عليه وسلم. ہمارے دوسرے چینل مفتی منیر احمد اخون افیشیل کو سبسکرائب کریں۔ مزید ویڈیوز کا نوٹیفیکیشن حاصل کرنے کے لیے بیل آئیکن کو پریس کریں۔ ویڈیوز کو لائک کریں، شیئر کریں اور کمنٹ میں اپنی رائے کا اظہار کرنا مت بھولیں۔ شکریہ۔